हुन में बिला तखीर प्रोग्राम का आगाज़ तिलावत कुरान पाक ते करना। तिलावत कुरान हकीम इरशाद फरमान वास्ते मैं दावत देना इसी जामिया दे कारी मुदर्रिस कारी अल हाफिज़ वलीद अल आसिम हाफिज़हुल्लाह ताला नू कि ओ माइक ते आन और तिलावत कुरान पाक समाअत। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम।
وما تشاءون إلا أن يشاء أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات للألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا آتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد صدق الله العظيم.